ته ڇڏ ته سهي تون به. الله حياتي ڏئي. ٻه منٽ ٿورو ڇڏيو پروگرام کي تان انهن کي وٺي اچو نه درگاهه تي. ٻه منٽ بيهه، ٻه منٽ هولڊ ڪر. مرشد هاديء جي سامهون هڪڙو عرض ٿو ڪرڻ چاهيان، سائين شعر حسينيت ۾ اوا هي جيڪي ٻارهين شريف آ، هي ٻارهين شريف جتي منهنجا هادي مرشد ڪريم ايندا ها ته منهنجا مرشد ڪريم هن ٻارهين تي ڊرٻ شريف مان آيا. سبحان الله چئو ته پوء چوندس اڳ ۾ نه. ادا ٻه منٽ هن کي جهنڊي کي. ٻارهين شريف تي ڊٻ شريف مان آيا ۽ ڪهڙي سبب سان آيا؟ ڪهڙي سبب سان آيا جو درگاهه عاليه مشوري شريف مسون سائين وڏا بادشاهه رحمت الله عليه هتي سيد بچل شاهه جي ڳوٺ ۾ هڪڙي ذاڪر اعلان ڪيو هو ته سيد ڪو سني نه هوندو آ. سيد ڪو سني نه هوندو آ، سيد سڀ شيعا آهن. اوهان سائين علم ۾ ٿو عرض ٿو ڪيان توهان جي خدمت ۾ سبق ٿو توهان وٽ پڙهان. فرمائي ته سني سيد نه ٿيندو آ. سائين مشهور وارا سائين وڏا بادشاهه پاڻ هتون جي جماعت کي موڪليو ته ڊٻ شريف ۾ سهڻو سيد رهي ٿو ان کي وٺي چئو. هٿ مٿي کڻي سبحان الله چئو. پوء جڏهن منهنجا هادي مرشد ڪريم آيا ته. هتي ڏسو سني سيد ۽ اها منهنجي مرشد ڪريم ڊٻ شريف مان هتي اچي اهو اعلان ڪيو هو ته جيڪي چون ٿا ته سيد سني ناهي مان سني سيد آهيان پر توهان زندگي سڄي علي علي ڪيو آهي توهان علي جو ديدار نه ڪيو آهي اچو ته مان توهان کي هتي اسٽيج تي علي جو ديدار ڪرايان. مان قسم سان ٿو چوان، منهنجي مرشد جو رڳو حسيني فقيرن تي احسان ناهي، هر سنيء تي قبر واري سائين جو احسان. هٿ مٿي کڻي جواب ڏي. هر سنيء تي قبر واري سائين جو احسان. هٿ مٿي کڻي سبحان الله چئو. احسان آ ۽ پهچان هي آ. آفيسن ۾، ادارن ۾، اندر ٻاهر اها پهچان هوندي هئي ته ملن مان آهيو يا قبر واري سائين جي جماعت مان آهيو. اها پهچان هئي ۽ توهان اسان. ڏٺوسين. ظاهري ته هي ظاهري ته جدائي آهي پر منافقن جي اک ڏهين محرم شريف تي به کلي وئي. سبحان الله سبحان الله. نه ڳالهايو نه ڳالهايو. سبحان الله. خدا جو قسم آ. ته ڏهين محرم تي جماعت جون ڇوليون لا اله الا الله محمد رسول الله مان ڪلمو ڀري ٿو ڳالهه ڪيان اسان جا استاد سائين نبي بخش ڪورائي رحمت الله عليه منهنجي مرشدن ڪريمن جا غلام ها مون کي هڪ دفعي فرمايو ته مولوي صاحب مان الله جو قسم کڻي ٿو چوان رب سائين قبر وارن کي حياتي ڏيندو ۽ دعا ڪيان ٿو ته منهنجو جنازو استاد فرمائيندا. منهنجو جنازو مرشد پڙهندا، حالانڪه ابا سائين پڙهيو نه، منهنجو جنازو مرشد پڙهندا، پر مولوي صاحب مان مري وڃان، جيئرو هان ته توهان کي ڏيکاريندس، پر جي مان مري وڃان ته چئي ٿو وڃان ته سنڌ ۾ جيڪي قلندر شهباز جا ميلا وڏا لڳندا آهن، اهو به گهٽ هوندو، حسين آباد ۾ جماعت عاشق جي اڃا گهڻي هوندي. سبحان الله. بس. اهو ئي ته سور ماڻهن کي آهي ٻيو ڪوئي ڪونهي. قرآن جو قسم آ هاڻي ڳالهايو ڇو نٿا. اهو ئي سور آهي ته پيا وڃن ٿا عاشق وڌندا اري وڌن ڇو نه. هي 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 ته پيارا آهن مديني جي سائين جا. هي مديني واري سائين جا ٻچڙا آهن، بس تان يقين سان ويهو، امامت ان ڪي گهر ڪي هي، شجاعت ان ڪي گهر ڪي هي، شهادت ان ڪي گهر ڪي هي، اري گنهگارو نه گهٻراؤ، عدالت ان ڪي گهر ڪي هي، اري برون ڪو بخشوا لينا يه عادت ان ڪي گهر ڪي هي. اوهان جي آڏو شعر حسينيت، سبحان الله نه چيو؟ اڃا هڪڙي ڳالهه رهجي وئي. سڀاڻي 13 اٿو. ٻئي ڏهاڙي نه آهستي ڳالهايو. 14 اٿو. اهو ساليانو عرس مبارڪ ٿيندو اٿو. ڪاٿي؟ اي سڀني کي ياد آ. ڊٻ شريف ۾، ڊٻ شريف ۾ سهڻي سائين غلام شاهه بادشاهه نور الله مرقده جو عرس مبارڪ ٿيندو آ. 14 هين تاريخ توهان سڀني کي دعوت آ اتي اچجو چئو انشاء الله. اوهان جي آڏو شعر حسينيت آواز لايو ڏاڍيان جو سبحان الله فخر اهل سنت سرتاج علماء حسينيه علامه صاحبزاده سيد نصر الله شاهه بادشاهه خطاب فرمائيندا عشق سان نعري جا نعري تڪبير آواز لايو نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعرہ حيدري مرشد حسين حيدر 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 آخري ۾ هيئن به چئو ڏاڍا ذڪر ڪري چئو الله سڀ چئو مرشد سمڪا الله مٺو الله.